Bêdermanî û belengazî li Îranê. Desthilatdariya Komara Îslamiya Îranê rewşke wisa li Îranê aniye pêş ku xelk her care bi awake hewara xwe tîne sosyal medyayê. Bê avî, bê nanî, bê heway, bê bergî, bê dermanî û bê debara jiyanê, bê ewlehî, bê azadî û hê tedawiyê. Ev xanîma dibêje êdî xelk nevêre nirxa derman bipirse ji ber ku hind biha û zêde ye ku bihîstina vê bi swa mirove sax jî nesax dêxe. به زودی ما شاهد این هستیم که رو در داروخونه ها بنویسن که اگه ناراحتی قلبی دارین از ما قیمت نپرسید چون اینجا دستگاه احیا نداریم. امروز رفتم که یه کار خیر کنم، برای دوستم دارو بگیرم. ازش پرسیدم قیمت این دارو چنده؟ گفت قیمت رو بگم یا فشار خونه تو؟ داروخونه شده مثل مزایده بقا، هر کی بیشتر پول بده یه روز بیشتر زنده میمونه. قبلا میگفتن دارو نایابه، ولی الان دارو هست ولی مردم نای خریدشو ندارن. قبلا دکترا برامون نسخه می نوشتن که ما خوب بشیم، الان نسخه می نویسن ما بریم ببینیم آیا توان خریدشو داریم یا نه. ملت قسط و قرصیم، قرص برای درد، قسط برای خریدش.